علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ جھوک ٹی وی دا وعدہ، ہر خبر سب توں پہلے تہاݙے تک۔ ہر خبر حقیقت تے مبنی۔ جھوک ٹی وی وسیب دی آواز اڄ ٻرڑا برادری کوں اتفاق اتحاد کرݨ تے مبارکباد پیش کریندے۔ ٻرڑا برادری نے اپݨے حقوق، اپݨے مطالبات دے حق اچ اتفاق اتحاد دا مظاہرہ کیتا۔ ایں سانگے ہک تقریب دا اہتمام کیتا ڳیا ہا۔ ایں کٹھ دے وچ سماجی رہنما جام محمد اجمل ٻرڑا، جام محمد شفیق ٻرڑا، جام عبدالعزیز ٻرڑا، جام محمد اعجاز، جان محمد عبدالستار ٻرڑا، سرپرست اعلیٰ جام محمد اسلم ٻرڑا، سرپرست جام حاجی شیر محمد ٻرڑا نے مطالبہ کیتا کہ موضع سلطان پور تحصیل علی پور دے ساݙے ݙو مطالبے ہن، جیندے وچ ہک سپورٹس گراؤنڈ، ݙوجھا روڈ دی تعمیر۔ سرپرست حاجی شیر محمد ٻرڑا دا آکھݨ ہا جو ساݙے ݙو مطالبے ہن، جیں مطالبے دی وجہ توں اساں اڄ برادری دا کٹھ کیتے تے اپݨا اتفاق کیتے، تنظیم سازی کیتی ہے۔